بمرتفعات جبال سيدي أرغيس بولاية أم البواقي كان الموعد. تجمع دولي للتسلق والاستغوار بمشاركة فرنسية تونسية وطبعا جزائرية. كل هذا للنهوض بالسياحة البديلة أو السياحة الجبلية. وقبل هذا كانت هناك ندوة تسبق بداية التجمع للتعريف بالرياضة التي تعتبر غريبة نوعا ما بالنسبة للجزائريين إذا ما قورنت ببعض الرياضات الأخرى. زد على ذلك تعتبر رياضة التسلق والاستغوار من أخطر الرياضات، وتهدف إلى بحث وتعيين واكتشاف ورسم خرائط المغارات والكهوف ثم مشاركة هذه المعرفة مع الآخرين. وتتطلب ممارسة التسلق والاستغوار وجود فجوات طبيعية، كهوف، مغارات، أودية، أخاديد، كما يتطلب ذلك التزود بالمعدات اللازمة، وأهمها العدة الجسدية والحبال ومعدات الصعود ومعدات النزول والخوذات والأضواء الكاشفة. إضافة إلى ذلك لا بد من مرافقة الخبراء للولوج إلى المغارات واحترام الطبيعة، خاصة عدم لمس أو كسر أي شيء، عدم الصراخ، عدم إلقاء أي شيء دخيل. يزلق ولا حاجة يخبط في البوان اللي تحت. ودون إطالة شارك ماهر ملوحية من تونس خبرته مع الجزائريين الذين يعتبرهم شركاء أبديين في هذه الرياضة القصوى. الندوة هذه كانت بطلب من الأخوة الجزائريين في أم البواقي باش يحاولوا يشوفوا التجارب الموجودة في فرنسا وفي تونس حول النهوض بالسياحة البديلة ولا السياحة الجبلية ولا السياحة الإيكولوجية كما نعبروا عليها. أخذوا التجربة الفرنسية من عند الضيوف الفرنسيين، وإحنا قدمنا تجربة تونسية، تجربة مدينة زغوان وجبل زغوان اللي أنا منها في النهوض بهذه السياحة وتطويرها، وكيفاش نجموا نعملوا باش نستقطبوا السياح في الرياضات الجبلية. الشراكة كاينة من عندها سنين، وأنا شخصيا يعني جيت برشا مرات للجزائر، والجزائريين زاد جاو عدة مرات لتونس، عملنا تربصات مع بعضنا في الرياضات الجبلية وفي النجدة الجبلية. المشاريع موجودة، لأن في الرياضات الجبلية ديما فما جديد، والمشاريع ولات مشتركة تو، حتى معناتها فما طلبات من مدينة قسنطينة باش نعملوا دي سو بوندولير ونعملوا حاجات مشتركة ما بين الجزائر وتونس. مجال التكوين ديما موجود، احنا التكوين معناتها سواء الاعضاء جدد في الجمعيات والا في القدم، ديما فما تكوين وديما فما جديد في النجدة وفي التقنيات الجديدة اللي ظهرت نتاع الرياضات الجبلية. صحيح هي رياضة جديدة، ولكن قاعدة تاخذ في صدى كبير، خاصة بعد معناتها تسميتها كرياضة أولمبية اللي هي باش تبدأ عام 2022 كرياضة أولمبية، ولت عندها صدى وقاعدة تستقطب في عباد على حساب الرياضات اللي كنت تقول فيهم معناتها كرة قدم وكرة اليد. مشاركة ناجحة جدا، لأن قدرنا معناتها نوصلوا التجربة التونسية، ولاحظت حتى بعد في المداخلات في النقاش اللي فما حماس ولا من الشباب الجزائري باش يطور أكثر النشاطات الجبلية اللي عنده، ويحاول يوصلها لنطاق أعلى من ممارسة هواية. يعني كما في فرنسا ولا في تونس فما ناس دي جيد ولاو وعنتها ولات تدخل فلوس وسياح جاية
وفيها دورة اقتصادية كاملة. احنا ديما عندنا معناتها كجمعية الاستغوار والتسلق بزغوان عندنا ديما المشاركات الدولية، عندنا مشاركات مستقبلا في فرنسا في الاستغوار، وفي الصيف زادة في الاستغوار، وعندنا تكوين زادة في الصيف في الاستغوار. حميد ياحي الذي يرأس جمعية تهتم بالتسلق والاستغوار بولاية بجاية قال إن السلطات لا تهتم بالسياحة الجبلية عكس تونس وفرنسا مثلا، مضيفا أن التأطير والتكوين غير موجود بالجزائر. هي رياضة الجبلية هي متعددة. Il y a plusieurs activités de sport de montagne. On peut parler sur le sport de montagne par l'escalade, par la spéléologie, par le canyoning, par le slackline, par le ski, par l'alpinisme. C'est beaucoup d'activités qui peuvent être citées, mais qui ne sont pas pratiquées bzaf en Algérie. Comme l'a dit notre cher Manu de France, qui vient faire sa petite présentation, qui a parlé, l'étranger, c'est une activité normale. Alors c'est une activité anormale ولا حاجه كبيره que alors normalement نوليو حنا نلحقوا هذا التطور تاعهم نوليو نديفلوبيو des activités وتولينا une activité normale pour les petits garçons jusqu'aux grandes personnes, il n'y a pas de souci pour ça. يعطيك الصحة pour la question, c'est un point très important à développer. Il y a deux grands problèmes. Le premier problème du facteur le moyen matériel. Donc le moyen matériel pour développer ces disciplines, malheureusement, ils ne sont pas disponibles en Algérie, donc il faut les acquérir en étranger. Il faut toute une procédure, toute une gymnastique pour essayer d'avoir ces équipements ici en Algérie. Ça, c'est le premier point. Le deuxième point, c'est le facteur humain, des compétences humaines. Les compétences humaines, les gens qui يتعلموا هنا في الجزائر راهم يتعلموا كيما راهم يعلموا لهم الناس. Donc de main à main, un relais sans une académie, sans une façon كيقولوا اسمه مدرسة ولا وين يتعلم convenablement par un expert ou par des gens spécialistes à cette discipline. Alhamdoulilah, donc l'escalade, c'est pas comme les autres activités qui sont méconnues. L'escalade quand même, elle est connue, elle est pratiquée convenablement là en Algérie. Il y a beaucoup de compétences, mais هنا في أم البواقي et bon d'autres, beaucoup de wilayas n'est pas encore connu, n'est pas encore développé au stade des autres wilayas, comme Bouira, comme Tizi Ouzou, comme Alger, où la discipline de l'escalade elle est vraiment connue et elle se développe convenablement. Et la question, le seul qui peut répondre à ça, c'est les pouvoirs publics. السلطات المحلية اللي هي لازم دير مبادرة باش تنشأ ولا تديفلوب تعطيك كل الامكانيات باش يكونوا لا براتيك تاع لي زاكتيفيتي هادوما او سونس بوزيتيف وين يسو فون كونفينابلومون. حنا مام الجمعيه عندها الروح المبادره، عندها لا فولونتي، عندها كلش، mais elle peut jamais arriver au stade où la pratique elle se fait comme l'étranger parce qu'il y a beaucoup de choses qui peuvent pas se faire هكذا برك. C'est une chaîne qui est une chaîne de relations. Donc entre الإدارة، entre النادي وبعض بيناتهم ان شاء الله. وي درنا دي رونكونتر مع الكلوب ادم، الكلوب تاع النادي. Les Tunisiens عندنا une grande histoire معاهم. C'est pas la première fois qu'on a eu beaucoup de relations معاهم, beaucoup d'échanges, plusieurs fois نروحوا ليهم. هما الحمد لله jusqu'à ce qu'on a vu هما ce qu'on a remarqué السلطات المحلية قايمة بواجبها في تونس. نروحوا تما نلقاو الوالي يحضر، اللي يقولوا المندوب يجيو يحضروا يوقفوا يهضروا، ينجم يهضر مام يتكلم على الاستغوار، ينجم يتكلم كي انسان يشوفها كيفاش يقولوا رياضه اللي ينجم كل واحد يستعملها ولا يخدم بها، وتلقاهم باللي سي بور سا اللي لقاو روحهم في هذا الديفلوبمون. حنا بار كونت توجور الاطارات تاعنا تاع الادارات مازال ما لحقوش. يعطيك الصحه ثقافه سي جوست والله.
ثقافة parce que هذه الرياضات كلها هي ثقافة. Avant que ce soit une discipline, c'est une culture. Fatigué? Difficile? Mais tu vas l'enlever, mais il est fatigué. ما خرجوا لنا كبير. عودوا لها. Il faut encore aller vers la gauche, Amérène. Non, non, va vers la gauche. Tout ton corps doit aller à gauche. الخبراء القادمون من فرنسا انبهروا من الإمكانات التي يتوفر عليها الجزائريين في هذا المجال رغم غياب التكوين، مؤكدين أنهم خلقوا ليمارسوا هذه الرياضة القصوى بالفطرة. كما أشادوا بالاستقبال الحار من قبل الجزائريين في ولاية أم البواقي وبالضبط في مدينة عين البيضاء، حيث تعتبر هذه أول زيارة لهم إلى الجزائر. Déjà, c'est incroyable de voir comment les Algériens qui nous ont invités sont accueillants, sont motivés par le projet qu'ils ont mené du début jusqu'à maintenant, et de voir que grâce à eux, on a pu faire découvrir l'escalade, notre passion, à plein de gens ici à Ain Bédar. C'est un début. Ce qui est surprenant, c'est qu'ils n'ont présenté aucun stress, aucune peur de monter. Alors maintenant, il va falloir apprendre le sport dans sa discipline technique.
que ce soit pour la sécurité ou pour la manière de grimper. Des choses qu'il ne fallait pas faire, il ne faut pas mettre ses doigts dans les anneaux métalliques, sinon on peut se faire mal. Non, et puis surtout, c'est de comprendre que l'escalade, ce n'est pas parce qu'on est le seul à grimper que c'est un sport individuel. C'est d'abord un sport d'équipe dans lequel la sécurité est essentielle. Il faut toujours vérifier ensemble, comme si on fait de la plongée, par exemple. Et ensuite, il y a des manips de cordes, de techniques à apprendre. On va avoir la chance, après-demain, de continuer la formation pour un noyau dur ici à MBDA, qui pourront transmettre ça pour les suivants. Alors c'est surprenant pour nous de voir ces hauts plateaux, de voir les lacs salés au loin, de voir ce paysage de montagne qui surplombe la plaine, et de voir que c'est très très habité, voilà, qu'il y a une vie... Ça vous dirait de revenir, bien sûr. C'est une belle destination, oui, tout à fait. Et puis les gens qui habitent ici sont plus qu'accueillants, voilà. Leur hospitalité légendaire vaut vraiment le détour. Le plus grand honneur, il est pour nous, parce que c'est nous qui avons la chance de vous partager notre passion et de vous voir l'accueillir vraiment avec enthousiasme. Donc, Inch'Allah, on reviendra pour continuer la formation et transmettre d'autres choses. Donc, on a pu partager notre passion. Donc, pour nous, c'est un grand plaisir. C'est notre passion, donc de pouvoir la vivre, c'est toujours un plaisir. Et en plus, quand on peut la partager comme ça, avec autant de gens qui sont aussi réceptifs, aussi motivés, et on pensait pas amener un cadeau comme ça, quoi. On pensait juste vivre notre passion quelques jours, et en fait, il y a vraiment une vie qui s'est créée autour, et il y a plein de gens motivés qui étaient là. C'était vraiment intéressant. Oui, on était toujours très nombreux, mais c'est ça qui est beau, ouais. C'est de pouvoir partager avec plein de gens. Je ne peux pas parler sur toute l'Algérie, mais si toute l'Algérie est comme ça, c'est vraiment un pays génial. Les gens très accueillants, très beau pays, il y a vraiment plein de choses à faire, il y a plein d'opportunités. Ouais. Bah, c'est un site d'escalade magnifique. On a une vue splendide, on domine la ville, les plaines et tout ça. C'est vraiment... quand on grimpe, on n'a pas toujours la chance d'avoir un tel paysage sous les yeux, quoi. J'espère que les gens d'ici en sont conscients parce que c'est vraiment très beau. Bah, la première difficulté, ça va être de prendre confiance dans le baudrier qui assure la sécurité. Et après, de développer les techniques pour être capable d'escalader. Mais les techniques de base, elles peuvent être assez simples. Et ce qui est important, c'est de former un noyau dur. De former, ça peut être 3-4 personnes qui connaissent bien les techniques, qui ont bien compris, et surtout qui vont être capables de l'enseigner aux autres pour que ça puisse vraiment faire tache d'huile et se propager à un maximum de jeunes, pour qu'un maximum de gens puissent... profiter de ce site d'escalade. Non, bah, niveau manque, nous, on n'en a pas trop eu, hein, que ce soit l'hébergement, la nourriture. On a vraiment bien été accueillis. Et puis, voilà, le partage de la passion, les gens super chaleureux, motivés. C'est ça qui est vraiment important, c'est que les gens ont vraiment envie de construire quelque chose. Donc, à partir de ce moment-là, tout roule et c'est vraiment beau. Ouais. Ben, je pense qu'ils ont un bel objectif. Moi, les sports de montagne, j'adore ça. J'en pratique quotidiennement et toutes sortes de sports. Donc, pour moi, leur objectif, c'est de faire partager la montagne aux jeunes. Et je pense que c'est un très bel objectif. Et puis, ça permettra aussi aux jeunes de prendre conscience de l'environnement qui les entoure et d'en prendre soin aussi et surtout. وبعد اكتشافهم لمرتفعات جبال سيدي أرغيس بأم البواقي توجهوا في النهاية إلى مكان آخر ليكتشفوا منطقة أخرى أقل ما يقال عنها أنها ساحرة. ونتحدث هنا عن يوكوس بولاية تبسة أو الحمامات، حيث تعد من المناطق السياحية بالولاية،
وتعتبر من أقدم المناطق المعروفة بتبسة، وتتميز بالمياه الطبيعية الجد باردة في فصل الصيف والدافئة شتاء، تتميز بتناسق معمارها ونظافة أحيائها، وتعتبر أحسن بلدية على مستوى الولاية، وتعتبر الرئة التي تتنفس بها تبسة لكثافة أشجارها ونقاء هوائها، وتعتبر فسحة لكافة مواطنيها، إلا أن الترويج لها وللسياح غير موجود، وهذا ما يعيبه سكان المنطقة. وستكون محل عرض في السيت تاع الولايه وفي السيت تاع الدائره، وان شاء الله تكون الوسيله لتجذب المستثمرين لهذه المنطقه اللي تشوفوها نائيه ولكن عندها بزاف يعني beaucoup de potentialité. C'est une région qui enferme beaucoup de potentialité touristique que vous allez découvrir de vous-même. Voilà. قلنا فما هذوما التعريف والاشهار وفما النجدة زاد. النجدة هاني نشوف معناتها امورها واضحه تنجم تقول، وفي التعريف والاشهار باهي معناتها البلديه تقوم بمجهود، لكن المجهود هذاك كي يوليو يجيو العباد مستثمرين يتبعوا من بعد، يعني ممكن تزابي ليتاب مستثمرين تعداها تخلي العباد تجي خاطر تعرف يكوس ولا تعرف تكتشف على روح، ومن بعد المستثمر يتبع كي راه فما دوموند وفما عباد الغاشي جايين وكل جمعه وواحد تلقى هنا دي كيوسك وناس بدات تبيع والمستثمرين تولي. هذا مضرب سوبر، هذا مضرب سيما في نهايه الاسبوع كاع العائلات على مستوى قطب الولايه. النقطه ذات الهدف السياحي هي اوكس سيما في الحمامات، واللي يجذبها هي المنابع المائيه اللي متواجده هنا في اوكس. احنا ماذا بينا نتبادلوا الخبرات، ماذا بينا نديروا لا ليزون، لانه خاصه في اللقاء اللي عرفتوه فات في قناه النهار تاع مع السيد وزير الداخليه. السيد وزير الداخليه باسمه وباسم الحكومه رايحين يمدوا يديهم للبلديات من اجل الاستثمار، من اجل استغلال كل الموارد المتاحه على مستوى كل بلديات الوطن. السيد ولي الولايه رايح حط الحمامات من بين الوجهات السياحيه ورايح يعاوننا بزاف، واكد في كثير من المناسبات وفي كثير من المرات انه يجب ان نستثمر في السياحه في بلديه الحمامات. احنا بيكم ان شاء الله، وقدومكم اليوم ربما راح يكون الانطلاقه، ربما راح يكون ذو طبع اشهاري اكثر منه به نعرفوا المنطقه كما حكيت، وراح يكون لنا معكم ان شاء الله اتصالات، ربما يكون معنا ورشات ربما لبدايه الطريق، ربما الاستغلال الامثل لهذه المنطقه الرائعه. نبدا كما كان يقول الاخ بالاستثمار في عقليه السكان ربما وتوجيههم باه يستقبلوا السياحه، لانه لازم تهيئ المكان من حيث الجانب البشري ومن حيث الجانب الطبيعي الى غير ذلك. وراح تكون ان شاء الله لنا برامج بالاتصال وبالتنسيق دائما مع جميع السلطات للسياحه ولفتح هذه المرافق، خاصه السياحه الجبليه. يؤكد على هذا الجانب لانه الحمامات فيها ثروه غابيه معتبره، وفيها ربما منابع مياه ربما قديمه. هنا باش نزيد نعرفكم انه كاين بارمي لي ناب دو اللي كاينين هنا في الحمامات كاينه ناب عمرها آلاف السنين، قديمه جدا، خاصه في المياه الحاره الحمويه. ان شاء الله نكونوا عند في حسن ظنكم وفي المستوى، وبربي ان شاء الله الجيات القادمه تكون لكم تلقوا المرافق اللي تستقبلكم وتلقوا السياحه قائمه ان شاء الله، والتوفيق في مسعاكم. الحمد لله اول نقطه اللي قاعدين نطرقوا عليها يعني بعد كما قالها الاخر بعد التعرف الطيب هذا هو كيفاش ندزوا السياحه البيئيه والسياحه الرياضيه الجبليه في النقطه هذه بالاخص. الطاقم تاعنا اللي في 2014 قام بالغوص هنا في مغاربه تيوكس. اليوم ان شاء الله رانا في ضيافه فوج المتخصص في فرقة التسلق وكذا فرقة تجاوز الكهوف. قبل كل شيء باسم مدير الحماية المدنية لولاية تبسة نرحب بكم على مستوى ولاية تبسة، ابتداء من نورمالمون من سنة 2015 أول فوج من الحماية المدنية لولاية تبسة اللي قام بهذه لا فورماسيون تاع الجرامب، وهذه عينة برك مازال عندنا ديزوتر إليمون.
الاستغواريون استمتعوا بتواجدهم داخل مغارة بوعكاز الساحرة بيوكوس أو الحمامات، وحسبهم لن تكون هذه الزيارة الأخيرة ليوكوس وسيدي أرغيس وأيضا لمناطق أخرى أكثر سحرا في الجزائر مستقبلا.